اپنے محبوب دی وجہ تو بزرگ بندے نے دیہاتی علاقہ سارے مل کے دو شیر صرف نعت پڑھنے نے کتابات اس کو بعد ہیں سر پڑھو رب میں فلاں سجایاں نے سرکار پڑھو پڑھو رب میں فلاں سجایاں نے سرکار پا کے دعا کرن تے اللہ قبول کر لو تے اسی تو انہاں دی اولاد ہی ہے نا پائے